السلام علیکم، کیا حال ہن بھائی جان؟ ٹھیک ہو؟ طبیعت صحت ٹھیک ہے؟ میں تہاݙا اپݨا محمد جلیل ولاگر۔ ماشاءاللہ تساں ٹھیک ٹھاک ہو، تہاݙی طبیعت صحت ٹھیک ہوسی۔ جیڑھا جیڑھا بھائی جان نواں آندا پئے، بیل آئیکن ضرور دبا کے، رات دا مزیدار ولاگ تھیوݨ والا ہے۔ جی ہاں، موسم زبردست تھیا ودے پئے تے کل کولو زبردست ہے، کیونکہ کل وی دیگر کول مطلب گرمی بڑھ چکی ہے۔ اڄ اللہ دی رحمت ہے، کجھ درست ہے۔ دیگر دے ٹائم تے کائنی، سویر سویر دا ہے، 9 the time ہے۔ تے ماشاءاللہ جتھے جیڑھے ڄلدے پئے ہیں، اتھے تک ملویسوں۔ انشاءاللہ دہیں مزیدار ولاگ تھیوݨ والا ہے۔ تے توڑ پہنچ کے ڄلدے ہیں، جتھاں ڄلدے پئے ہیں، تک ملوینے ہیں توڑ پہنچ کر۔ السلام علیکم ماما جی، کیا حال ہے؟ ٹھیک ہے؟ طبیعت صحت ٹھیک ہے؟ لڳدے طبیعت خراب ہے نا؟ ٹھیک ہے۔ آہستہ آہستہ لیندے ٻیٹھے ہوئے۔ خیر، اتھاں روڈ دے نال ٻیٹھے ہوئے، سامݨے روڈ ہے۔ اے کسی کھٹݨا ہے تے او پاݨی بدلݨا۔ اچھا، کماند کوں۔ ٻیا پھیٹو۔ چوکھا کماند ہے۔ کماند دے 7، 8 کلو۔ ماشاءاللہ۔ اے ہݨ وارا ہے جا پاݨی دا شام کوں ہے۔ شام کوں۔ شام کوں ہے، ہݨ کسی کھٹ ویسے، چلو بھئی، ٹائم نال۔ چاچے بڈو کولو سئیں تے ٹھیک ہے، آ چکے ہیں ہݨ گھر دو۔ روانہ تھی ویندے ہیں۔ جی ہاں، موٹر سائیکل تے ڳئے ہیں اظہر بھائی تے میں، کیونکہ اظہر بھی تھوڑا ٻیا کم ہئی، تے او ڳئے ہیں، او کیتے تے کر کے ہݨ سدھا گھر دو۔ جی ہاں، کوئی کیڑھا کم ہئی، او تہاکوں نہیں ݙکھا سڳے، کیونکہ او ݙکھاوݨ دا کم ہئی، جیڑھا کم اساں کرݨ ڳئے ہاسے۔ جی ہاں، ہݨ گھر دے ݙیہدے ہیں، جیڑھے گھر دی جیڑھی روٹین ہے۔ تے پہلے ݙیہدے پئے ہاوے اتنا چھاں ہئی، مطلب دھپ وغیرہ کائنی، ہݨ ݙینہہ ݙاڈھا دی نکتا کھڑے وے، فل گرمی ہے ہݨ۔ پہلے ہوا شوا چلو گھلی کھڑی ہئی، کجھ موسم ٹھڈا تھیا کھڑے، ہݨ تاں موسم خراب ہے، چس کائنی موسم دی۔ سمجھدے پئے ہو موسم دی چس کائنی ہݨ۔ چیک کرو چل آپ وی۔ ایݙو ساݙے لکڑیں وغیرہ چائی ویندے۔ ویندے پئے وے سئیں؟ ویندے پئے وے؟ دھانتی ویندے سئیں۔ اچھا، پاݨی لڳا کھڑے؟ ہاں، ولا سئیں، ولا سئیں مزید کرنا، ولا ملویسوں کتھاں پاݨی لڳی کھڑے۔ سارے گھر والی سائیڈ تے لڳا کھڑے سئیں پاݨی وی۔ ویندے پئے چا ساݙے ہیں؟ اچھا۔ بارش آپ ہوئے نا، یہ نا؟ بارش۔ بارش، ہاں، اے تے ہے۔ راستہ بڑا سٹے۔ تے چلو جی، آسانی تھی ویسی۔ اڄ سئیں موسم سئیں بارش دا تھیا ہوئے تے ݙیکھو جھڑ چیک کرو، ہݨ ہݨ نال ہی تھی ڳئے، جھڑ بدل وغیرہ بݨ ڳئے اچانک۔ جی ہاں، پہلے اتنا بارش دا ایہو کائنا ہئی، اچانک یکدم بݨے۔ اس سائیڈ تے چیک کرو جا، تھوڑی تھوڑی ہݨ کین منٹ بارش دی آندی پئی ہے، 5 منٹ بعد ݙکھائے۔ سنگت، موسم اڄ زبردست تھیا ودے، ٹھڈا موسم تھیا ودے، وی آئی پی موسم تھیا ودے۔ پہلو گرمی اتنا ہئی نا، شدید گرمی ہئی، اچانک یکدم آئی او بݨے، کوئی ہوا ٹھڈی ٹھڈی گھلی کھڑی، اللہ تعالیٰ بارش ݙے ݙیوے نا، او تاں ہے تاں اللہ تعالیٰ جیڑھے ویلے اوندی مرضی ݙیوے نہ ݙیوے، اوویں تے اے بارش آپ ہووے تے فائدہ ہے۔ اے ݙیہدے پئے کندھی ہے، کیوں ڈھٹھی ہے اے جگہ؟ اے ݙاند اتھاں کھڑے ماری تھی، دوسرا ݙتے تھی، تے سٹیندا پیا ہئی کندھی، اے تے اچانک والی او کیتے تھے۔ ایݙے سنگت ول مکئی وغیرہ رہیندے پئے، مکئی پکاؤ رہیندے پئے، ایں سائیڈ تے وگھے دے وچ، ایں سائیڈ تے، ایݙے دیرے کولوں ایں تے۔ تے ماشاءاللہ موسم وی آئی پی تھیا ودے، تساں موسم دے ݙسیسو کہ کمنٹ دے وچ کتھاں کتھاں موسم وی آئی پی تھیا ودے۔ ہاں، موسم ہی زبردست تھیا ودے سنگت۔ جی ہاں، تساں تے یار بڑے خوش تھئے ودے۔ تساں یار پوری ویڈیو کائنی وے ݙیہدے، پلیز پوری ویڈیو ݙٹھی کرو، اے کجھ ویڈیو کوں شیئر وی کیتا کرو، تے تلے کمنٹ وی کیتا کرو، کیویں میں ویڈیو بݨینا، کیویں ایندی ایڈیٹنگ صحیح ہے، کیویں کیویں اے صحیح ہے، میکوں ضرور تساں میکوں میسج یار کیتا کرو، میکوں تلے کمنٹ وی پیارے جیہاں ایہو کیتا کرو، اللہ بندے۔ جی ہاں، مہربانی ہوسی تہاݙی۔ آپ کو آج موسم کی بات بتاتا ہوں، وہ بھی بہت اچھی ہے موسم، اور ہوائیں وغیرہ چل رہی ہے۔ آپ کو آج میں اپنے واڑ کی بات بتاتا ہوں، ہمارے واڑ کو بیماری ہو چکی ہے۔ دیکھو، یہ بوٹا نا کمانا ہو چکا ہے، مطلب کمانا تھی ڳئے ہیں۔ ݙیہدے پئے وے، اے کمانا تھی ڳئے، ٻئے بوٹے ݙیہدے پئے وے، او درست کھڑن، ٹائٹ کھڑن۔ اے ہݨ لڳ ڳئی بیماری کوں، بیماری کوں جیڑھی لڳی ہے، ایکوں لڳے تیلا۔ تیلا سمجھدے ہو؟ کیوں تساں وی کھیتی باڑی کریندے ہو نا، تہاکوں انہاں چیزاں دا پتہ ہووݨا چاہیدا ہے۔ تے تساں ساکوں اے ݙسیسو کمنٹ دے وچ، اے کہیں بیماری ہے، ایکوں کیڑھی سپرے وغیرہ ݙیوݨی چاہیدی ہے، کیونکہ ہݨ ماشاءاللہ گوگڑے وغیرہ وی جھلی کھڑے، شکر الحمدللہ۔ ݙیہدے پئے وے، ݙیہدے پئے، اے پھل وغیرہ چیندا پئے۔ اے کتھائیں کتھائیں ایݙے ہن، اے تہاکوں ݙکھاؤں گوگڑا، اے موٹا موٹا تھی ڳیا کھڑے۔ کیونکہ ماشاءاللہ ہݨ اے تیار تھی چکے فی الحال۔ جی ہاں، اے ولا مطلب اے ٹھڈے میٹھے موسم کوں نا اے چڑیاں پئیسی۔ 2 مہینے بعد اے چڑیاں پئیسی، پکی ڳالھ ہے، 2 مہینے بعد انشاءاللہ اے ایہو تھی ویسی۔ اے ݙیہدے پئے اے وگھا رہایا سے، او انہیں ٹالیاں دے سیدھا رکھو تے انہیں تلیں دے سیدھا اے وگھا رہا ݙتا سے اساں۔